ڏاڍيان ڏاڍيان سبحان الله چئو. اهو سلسلو هلندو آيو، اهو سلسلو هلندو آيو ته منهنجا دوستو! الله نبين کان وعدو ورتو، نبين وري پنهنجي امت کان وعدو ورتو آ ته شان وارو رسول اچي هن جا غلام ٿيجو، شان وارو رسول اچي هن جا امتي ٿيجو، هن جي مدد به ڪجو. پيارا مسلمان ڀائرو! اها ڳالهه حضرت عيسيٰ عليه السلام تائين پهتي آ، ڳالهه ختم ڪرڻ وارو آ، ڏاڍا چئو سبحان الله. حضرت عيسيٰ عليه السلام جي ذات بابرڪات پنهنجي قوم وارن کي گڏ ڪيو آ، قوم وارن کي گڏ ڪري فرمايائون، اي منهنجا امتيو! منهنجي چهري جي ديدار ڪرڻ وارو، يا بني اسرائيل اني رسول الله اليڪم، اي منهنجا امتيو! اي بني اسرائيل وارؤ، اي منهنجي قوم وارؤ، اي منهنجي ڳوٺ وارؤ، اي منهنجي علائقي وارؤ! اسان اڄ نبي جو ميلاد ملهايو آ، وهابي کي چڙ ٿي پوي، موچڙو ٿو لڳي، پر قرآن ۾ جيڪو حضرت عيسيٰ نبي جو ميلاد ملهايو، ذڪر ڪرڻ وارو الله، بيان ڪرڻ وارو رسول الله آهي. يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. ڏاڍيان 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 پيارا مسلمان ڀائرو حضرت عيسيٰ عليه السلام نبي پاڪ جو شان بيان ٿو ڪري اي منهنجي قوم وارو منهنجي ڳالهه ٻڌو قوم وارا چون ٿا سائين هر روز هڪڙي ڳالهه ڪندو آ نه الله جي نبي عيسيٰ فرمايو اڄ نرالي ڳالهه آ اڄ شان واري ڳالهه آهي قوم وارا گڏ ٿي ويا آهن سبحان الله حضرت عيسيٰ عليه السلام فرمائي ٿو منهنجي قوم وارؤ اڄ مان توهان کي اهو ذڪر ٻڌايان ٿو جنهن جو ذڪر آدم عليه السلام به ڪندو رهيو، شيث عليه السلام به ڪندو رهيو، نوح عليه السلام به ڪندو رهيو، ابراهيم عليه السلام به ڪندو رهيو، يوسف عليه السلام به ڪندو رهيو، يعقوب عليه السلام به ڪندو رهيو. ان نبي جو ذڪر توهان کي ٻڌايان جنهن نبي جو ذڪر زڪريا عليه السلام ڪيو، جنهن نبي جو ذڪر مان عيسيٰ ڪيان ٿو، اهو نبي آخري نبي آهي. ڪر تون ثنا هر حال مديني واري جي، ڳالهين ۾ ڪر ڳالهه مديني واري جي، ڳالهين ۾ ڪر ڳالهه مديني واري جي. ڪر تون ثنا هر حال مديني واري جي، ڳالهين ۾ ڪر ڳالهه مديني واري جي، ڳالهين ۾ ڪر جنهن به سڏيو محبوبن کي هر مشڪل ۾، جنهن به سڏيو محبوبن کي هر مشڪل ۾، پهتي تنهن کي سنڀال مديني واري جي. هٿ مٿي کڻي سبحان الله. ڳالهين ۾ گر ڳالهه مديني واري جي. غيرن وارا فيشن توکي ڇا ڏيندا، سنت کڻ تون نال مديني واري جي. ڳالهين ۾ ڪر ڳالهه مديني واري جي، ڳالهين ۾ ڪر ڳالهه مديني واري.